تنها بالله كم يتغنيو أزي بأجورا هورن زدالو أجورا مصرف سايي نلمون كم تلمود زتفل علي مدلات حزنا لكم قريبنا لنا فلايد ما أبز مدب نقنيات تجري إزت أمتيك خون أبز حلف سامون زتفتزمو فتزامتات معرب تجري فلايد ما كواب تسلمت نزقات أما قوانت سعبو استفل عليو علم لخاو تكالات مجلس تاتهم أوزيم نيرم كمون قدامي منستر إثيوبيا أبز حدود أزرلو سومن نبايت وكالتي أبز اسمعو مدارن زغربو ريبورتن بزعبا أب تقراي زقات أما قوانسي معراب تقراي تفلاي كباب تسألمتي قال خبلو يوم تباهيلو تتبيت تقابرو لكوانتا نبرا بزعبو مزراب قديفوم عندما قوانتي منغستات إثيوبيان إرتران إلهم زتقاسوا خلق حبريتا هيبو مالو كمون أبتزهبوا حبريتا نيرو يفلت يوزوال وأكالون نتي حبريتا نسو ودك زقابر كال مجلزون رئينا لنا كمون أبتقراي ولا قوات بمداي معراب تقراي كباب تسألم تزنبرا قوانت نقزو انتهادا بمداي دوبوب تقراي دما خلق جميرو الله خلق قوانت جميرو الله كلت حوات كجاخانو ترايوم أبت خباب انتا نيرو أبز حساعت كأمن تايبركي ركب زبل دما نابت خباب بمدوال زراربنا يوم نباري زحابونا ملسي إنه اتبوغن معراب تقراي تقلاقيلو زنبرا قوانت اي نقزي اون انتخوانا تعرفقوا بوغن دبوب تقراي دما قوانت حد حد كأنيو لا أمونغو تدي افن تبي افن زنبرا مسحاب حنسابون يسمع زنبرا قوانتات عبيو كل التحوات كتشخاخانو مقنايم سمعنا أبكباب وجراتن جرجارن نزنبرا خونتات نبرتي كما يقلصوو كنبل نبارسن على زرعيون زسمعون أكافيلو من اللو شمينا أخم ترح سلزبلونا كنعقب تقددنا لنا نبتعزبتم كزقركم حمشته لشدشته لخانو نايزم تحته الحمشته لشدشته زخانو نايزم على سوات كم استسووا كاو وجود لما بجمتاوي ولا قصرنا مليل حدنا يوم بجمتاوي كاو عشرتن لعلي كاو عشرتن لعلي كم استقصلوا كاو دما بعلت إسرائيل سلستي دما أقامشت تي خنات تتغاللو كمزي لتحتي كمل وردو تم لعلون كفتي للوم بوتا علنا زولو بوتا دكا أو كنزا قارنسو حزون أو لعلي تعوياسن على تي تجيب سراويت كمزلو حوارس عليه أنا شيء كاو قدما إسكاو شامنا للو ميدتنا أبزي حالة الصومن يريو جرجن بسنكي زي خنات دي كمزا قارنسو داقم حزي كجمرو تزاقاجيو مالهم باي كمزا قارسو يو تي فتنا كمزا قارسة مالتي ناي بانك دما بزي كوابي ناي زخوناتي مخنيات دما ناي بانكي نقد بانكي بقى عينهن زول مانو زي تحلفنا وكابانكنا باكي تحلف ترانسفير تقدر تغنن باي ناي موسى أقلقلت كمزا قارسة مالت زم خلته أحوات الفطر وقنتي بمرحتي هاي ما نتيهون بعبيت عادش ما قل كاوتاويا ناوتاويا كاو وردانا وردا كاو كل كاوزوانا وزوا كاو كلنا وكل عبيت عادنا فترخا مرحتي هاي ما نت نفترخا أنا بوجني كلك سئليو بك همزة عينة نجر أي متننان خلا يسئلن ذيك إلا يسئليو بك ذي أداتامي عبيت عادي بعبيت عادي غير خات حاور خات كاوتاويا أو تخا مرحتي ما نتقول كاوتاويا أو تخا بي ناي هاي ما نتنا أرتركش هذا مساكل جزء من لو تخا بزي تجراوي لخنا سلل خنا تجراوي دم ناي أرترك هذا ناي هاي ما نت ليدك وين دم ليدك فرس سلل خنا بزي قدايجي كله يسئليو بشنقلنا كله يسئليو الحسالن عينة قنتي ترب حي كم تجراوي وسائل الله بارتي وين كم تجراوي وسائل الله هاجر يترب حي كون تسئل كازي تجارو بز عينة زي بز قنت زي كنرب حي نقلد سلازي شنقلنا
بشنجلنا كنودا لملخطهم أكلات كحجزنا متحوار يدلنا دواننا سبب سخان أي عبيت عدي تماخر خام جواريو كاو العلوات أكلات كم جراو تهجرات لعمسولو عبيتي كم جراو تهجرات بخناتو كاو روحقن أروان لركو جراو تهجرات كحوسنا بحساوي يكون بشنجلنا يكون دقاف كهونا كم جراو تهجرات الولو كم رحت عيمانة الولوش عبيت عدي الولو اليوم الملخطهم أكلات مالكيو ننقص لما كلهم ناي لا لبون ناو عركن سنان تسماريو ثم لعلوت أكلات رما لا عركي كساماريو كسانا دو حجزنا لهم إذا مدياتات دما عمو بتماساسالي مدياتات دما لزوم خلت تبعستي أحوات لمي سناي وين دما لمرخاو مدياتات ون عمن بعقمن كحجزا لون هميك حجزا مالت تنتي ناي زبواهر نجر مديا بمديا تسنو زبواهر نجر كترفالو ناي عركي ناي سلام مدياتات كحلفالنا لون ناي عركي شرحاتات كعشرحالنا لون تكتاتلو زلهم أقرام الصرف الصايي مدباتنا أبوانو ناباهم من تنكبزحو شير سبسكرايبن لايكن مقباري ترسعيهم زقص المدبنا أبز حلف سامون زي تفتسامو فتسامتات أب معراب تقراي فلايد ما بكواب تسلمت نزقات أما قوانت سعيبو استفل عليو علم لخاو تكالات مقلتاتهم أوزيهم نيروم كمون قدامي منستر إثيوبيا أبز حدود دازلو سومن نبايت وكالتي أبز سمعو مدرن زغربو ريبورتن بزعبا أب تقراي زقات أما قوانسي معراب تقراي تفلاي كباب تسلمتي قال خبلو يوم تباهيلو تتبيت تقبرو لو كانت نبرا بزعبو مزراب قديفوم عندما بقوانتي منغستات إثيوبيان إرتران إلهم استغاسوا خلق حبريتا هيبو مالو كمون أبتزهبوا حبريتا نيرو يفلت يوزولوا أكالون نتي حبريتا نسود كزقبر كال مجلزون رئينا لنا نزيهم كلهم اكبابيلنا اسكي أبزو صومن تقراي أبا كميز بلخونتات نيرا انتاي كقات إمام زولو نمر أيكن فتنينا كابوان نابوان ركبات منغست فيدرالن تقراين النالح الحمزيو لومي أب أزيوز تحت بركوباتيحو تخلطات داقم خويناتي كلاقلالو أبز حلف سامون أب كوابز ألمتي خويناتي كايدالو زبل وطري زنجز حبريتاتا تدحر مسمعو كاب حبرة أفريكا كوميتي قدات وزاي أمريكان حبرة أوروبان حويسو كاب تقرايون قبر ملسز حازو مقلتاتو حيزوم يوم تحستوتم مقلتاتن هزبت هواهو زفترالو شغلوتن زحازم الدلاو أقوراهون كنسعب بيرو كوميونيكيشن تقراي نتناب قدام 23 طري 2018 عامة مرز زوقع باقوز عزراء إثيوبيا كاب ساعات شعات سقاب 10 نايليتي أب كتمان تجون غندبتان بسراويت مكلخال إثيوبيا أب لعلي سيفيلاوي علاماتات وريدو زبالو دبداب سب ألبو نفرتي ويون درون بمخنان اتي أب محبراو مراخبتات ززرق حزولو ورتات رعد خيفترن نتي متفنانون كيقاددو تتقمتي حلافنتهم كوازو تصوعو يخون امبر مجلس بيرو حبريتا جزياو ممحدار كل تقراي ابت اوان لعلة زوارة متقعتي بزعبات نعو ملكتو زقا وحزولو ورتاس زيادات اما تزقبرلو زم السليم اتي ابز علم تتفزي مزتباه لحد سير من لوات تخصن زسعبو متفنانن نبركز زبالو تعذب تدقون زشاء لخوينيو أبيت مخر أمريكا أبال كوميتي قدات وزاي غريغوري ميكس تفتسي مستواه لوقع نمولو إثيوبيا نابز تقافح خوينات حد كمرحاز اللو تخلو بمتقاس نتي أبز تحت بركتبت صحن نتي ركبز ولو سبا وقلولاو مليسو زقادد معبالتات كيمتزق كلهم تواصات وقنات داقيمهم كحسبلو زويعهم أتوم أمريكا وبعال سلطان وسيخهم كلهم وقنات نسال ساين زي شراون أكل ناس مسمر قديفهم نسبقوا حجز عدل كخفتو زوعلو مجلس نيرو سمم معنا تزابو بريتوريا ملؤ بملؤ نختك برز زوعو مستر ميكس أبور حسنة ككايد تلمتا تحيزولو نزولو مرزا بسلام نخكايد وحسن السلام مرقاقا أنكم زادلون أسميرو ملو مجلس ودب حبرات هاقراتون أبتسامون استسامعة
ካልእ ተወሳኺ ነይሩ ዋና ጸሓፍ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተረስ ነቲ ኣብ ቀረባ መዓልታት ኣብ ኢትዮጵያ ክልል ትግራይ ንዓበየ ዝመጽእ ዘሎ ወጥሪ ብቐረባ ይከታተልዎ ከም ዘለውን ሰኸፈት ከም ዝፈጠረሎምን ብምግላጽ ብቕልጡፍ ክሃድእ ጸዊዖም ኣብቲ ብምኽትል ወሃቢ ቃሎም ፈርሃን ሓቅ ኣቢሎም ኣብ ዘሕለፍዎ መልእኽቲ ነቲ ሕዳር 2022 ዝተኸትመ ስምምዕ ምቁራጽ ተጻብኦ ስዒቡ ዝተረኽበ መኽሰብ ሰላም ናብ ዝነበሮ ንኸይምለስ ብምጥንቃቕ ኩሎም ወገናት ኣፈላላያቶም ብሰላማዊ መገዲ ክፈትሑን ምትእምማናቶም ከማዕብሉን ጸዊዖም እዮም ብተመሳሳሊ ኣብ ዝሓለፈ ቀዳም ሕብረት ኣውሮጳ ብመገዲ ዲፕሎማስያዊ ርክባቱ ጨንፈር ኣገልግሎት ደጋዊ ስጉምቲ ኣውሮጳ ኣቢሉ ብዛዕባ እቲ ኣብ ቀረባ ኣብ ትግራይ ዝተራእየ ምዕባለታትን ወተሃደራዊ ጎንፅታትን ሓዊሱ ዓሚቕ ሻቕለቱ ብተመሳሳሊ ኣብቲ ዘሕለፍናዮ ሰሙን ኣብ ዘውፅኦ መግለጺ ኣመልኪቱ እቲ ሕብረት ወሲኹ እዚ ዳግም ዘንሰዓርር ዘሎ ጎንፂ ቅድሚ ከቢድ ዞባውን ሲቪላውን ዘይምርግጋእ ምስዓቡ ቀልጢፉ ክግታእ ወሳኒ ምዃኑ ሓቢሩ ነቲ ተፈጢሩ ዝተባህለ ጎንፂ ስዒቡ 30 ጥሪ 2026 ኣቦ መንበር ኮሚሽን ሕብረት ኣፍሪካ ነቲ ተፈጢሩ ዝተባህለ ጎንፂ ስዒቡ 30 ጥሪ 2026 ኣቦ መንበር ኮሚሽን ሕብረት ኣፍሪካ ማሕሙድ ዓሊ የሱፍ ኩሎም ወገናት ነቲ ኣብ ክልል ትግራይ ኢትዮጵያ ዘሎ ወጥርን ከም ብሓድሽ ዝቀላቐል ዘሎ ጎንፂ ንምህዳእ ዝለዓለ ጻዕሪ ክገብሩ ዝተማሕፀንሉ መግለጺኦም እውን ኣብቲ ዝወዳእናዮ ሰሙን ዝወፀይ ነይሩ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ነበርን እዋናውያን መራሕቲ ትግራይ በብወገኖም መግለፂ ከመሃባ ይዕረፉን ፕሬዚዳንት ግዜያዊ ምምሕዳር ትግራይ ዝነበሩ ሕዚ ኣማኻሪ ጉዳያት ቀርኒ ኣፍሪቃ ንቐዳማይ ሚኒስትር ጌታቸው ረዳ ነቲ ብወገን መሪሕነት ትግራይ ብዘይ ምንም ምድላው ተጀሚሩ ኢሎም ዝፀውዕዎ ውግእ ደው ክብል ኣብ ናይ ማሕበራዊ መራኸቢ ገጾም ለጢፎም ኣቦ መንበር ሕወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል እውን ንተበግሶ ዘተን ዝርርብን ሕብረት ኣፍሪካ ከም ዝድግፉ ብምግላጽ ድልውነቶም ኣመልኪቶም እዮም ፕሬዚዳንት ግዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ብቐዳም ኣብቲ ምስ ቴሌቪዥን ትግራይ ዝገበርዎ ጻኒሒት ንዝቐረብሎም ሕቶታት ጥንቃቐ ዝተላበሰ መብርሂኦም ሂቦም እቶም ፕሬዚዳንት ኣብ መልሶም ነቲ ኣብ ጸለምቲ ዝተራእየ ኩነታት ንምህዳእ ብወገኖም ስጉምቲ ከም ዝወስዱ ብምጥቃስ ወጥሪ ብሰላም ክዓርግ ጸዊዖም ንኹናት ዝኸውን ድልውነት የብልናን ዝበሉ እቶም ጀነራል ብዛዕባ እቲ ዝካየድ ዘሎ ቅልጡፍ ኣሰካፊ ምዕባለታት ምስ ፌደራል መንግስቲ ተዘራሪቦም እንትኾይኖም ምስ ተሓተቱ ግን ሓደ ረጡብ መልሲ ይሃቡን ድሒሮም ድማ ሓይለና ስሒብና ኢሎም እዚ ከምዚ ኢሉ እናሃለዎ ምንጭታትና ካብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ከም ዘመልከትዎ ህዝቢ ብተኽእሎታት ኩናት ኣዝዩ ተሻቒሉ ብምህላው ከምቲ ልሙድ ንብረት ኣብ ምሽማት ካብ ባንክታት ገንዘብ ኣብ ምውፃእን እዩ ዘሎ እዚ ዝፈጠሮ ዕግርግር ድማ ንዋጋታት ቀረብ ኣዝዩ ኣኽቢርዎ ኣሎ መጀመርያ ተወሰነ ቅርሻት ዝብሉ ዕድላት ነይሩ ኤቲኤም ውን ገለ ባንክታት ክትጥቀም ትኽእለሉ ዕድላት ነይሩ ኣብ ዝሓለፈ 3-4 መዓልቲ ግን ዳርጋ ዋላ ብኣካል ኣቲኻ ኣብ ደገ ውን ኤቲኤም ዳርጋ ሙሉእ ዝተቋረፀሉ በሌን ባንክታት ከዓ ኣፍሊጠን ዳርጋ ብናን ዝበላሉ ኩነታት ኢና መሰረታዊ ዝበሃል ናይ ካሽ ሕፅረት ኣሎ ኣብ ባንክታት ሰባት ገለገሌን ባንክታት 2,000 ሂባ እየን ስለሰምዑ ዝኸልካዮ ናይ ባንኪ ኣብ ደገ ሰብ ተዘርቢሑ ኢኻ ትርኢ ገለገሌን ከዓ ገና ክትመፅእ ከለኻ ካሽ ስለዘየለ ካሽ ምስ መፀ ራሒና ክነብልኽእል እዮም ዝብሉ ዘለው ዕዳጋ ተዘዋዊራ ርአ ነይራ ክልተ ዓይነት ኣለ ሓደ ከም ዕብዒ ዝበሉ መከታተሊ ብተወሰነ ደረጃ ዋላ ድሕርሕር እናበሉ ተወሰነ ትራንስፈር ይቕበሉ እዮም ኣብቶም ሸርሸር ስንብሎም ግን ትራንስፈር ንቕበልን ካሽ ኢና ንቕበልና ንባል ባህር ኣሎ ዝከቢድ ይገብሮ ካሽ እንድሕር ለይሃ ደገ ካሽ ካበይኻ ክተምፅእ ብልክዕ እውን ናይ ነገራት ዋጋ እውን ውስኽ ምህላው ብፍላይ ከዓ እዞም መሰረታዊ ሸቐጣት ዝበሃሉ መዓልታዊ ንረኽቦም ኮሚደረ ሽጉርቲ ካልእ ዝኣመሳሰሉ እተን ሱስ ሽቅጣ በተለይ ተን ሽርሽር ኣዴታት እቲ ናይ ዘመናዊ ናይ ባንኪ ሲስተም ስለዘይጥቀማ ካሸይ ንደልያ ክኸዓ ስለዘይኽእላ መሰረታዊ ሸቐጣት ንምርካብ ዓብዪ ፀገም እዩ ዘሎ ሰብ እውን ያው ተረብሽ እዩ ዘሎ እዚ ኣምታዓዚበ ብትራንስፈር ገለ ዝበሃል ሓደ ቱ ኢሎም እዞም ክብር ዝበሉ እዞም ናይ ኢንዳስትሪያል ማተርያላት ገለ ክቕበሉ ይኽእሉ እዮም ንኣብነት ከም ሲሚንቶ ተንዲኖ ካልኦት ሓፃዊን ሲኢሎም ናይ ኢንዳስትሪ ውፅኢታት ዝኾኑ ክቕበሉ ይኽእሉ እዮም እቶም ቀለልቲ ናይ ሸቐጣሸቐጥ ናይ ፍጆታ ዝኾኑ ንኣብነት ከም ኣስቤዛታት ጨው በርበረ
زم دقاق ነገራትን በቃ ካብ ካሽ ወጻይክ ትገዝእ ካለን ማሕበረሰብ ከቢድ ኩነታት ይዘል እቲ ገንዘብ ኣብ ደገ ዘሎ ውሕድ ኢለ ኣይግምትን እዚ ሓደ ነገራይ እውን ናይ ትራንስፈር ስራሕቲ ክፈቅድ ዘሎ ማሕበረሰብ ብፍላይ ሰራሕተኛ መንግስቲ ናብ ኢትዮጵያ ንግድ ባንክ ትዘዝሕ ዝኣቱ በትራንስፈር መልክዕ ክጥቀም ዋላ ካብታ ዝናእሰታ ናይ ሽጉርቲ ናይ ኣስቤዛት ናይ ኮሚደረ ናይ ካሊ እስካዕተ ዝለዓለት ክገዝኣ ዝኽእል በትራንስፈር ንጥቀምት ናይ ገዳይ ማሕበረሰብ ተተሓባበር ኢለ ይሓስብ ግዚያዊ ምምሕዳር ክልል ትግራይ ቀንዲ ምኽንያት እዚ ዝረአ ዘሎ ናህሪ ዋጋታትን ሸቕሎትን ነጋዶ ምዃኖም ብምምልካት ኣብቶም ጥፋኣተኛታት ዝተባሃሉ ስጉምቲ ክውሰድ ምዃኑ ኣጠንቂቖም እዚ ምፍርራሕ እንታይ ውፅኢት ከምፅእ ከም ዝኽእል ንግዘ ዝግደፍ ኮይኑ ዛጊድ ግን ነቲ ዝረአ ዘሎ ሸቕሎት ኣይዓገቶን ከምኡውን ንሓሙሽተ መዓልታት ተቋሪፁ ዝጸንሐ ኣብ ምግዳድ ሸቕሎት ህዝቢ ልዑል ግደ ዝነበሮ ምቁራጽ መጓዓዝያ መገዲ ኣየር ኢትዮጵያ ካብን ናብን ከተማታት ትግራይ ድሕሪ ናይ 5 መዓልታት ምቁራጽ ሰሉስ 26 ጥሪ 2018 ስሩዕ በረሩ ጀሚሩ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ሰሉስ 26 ጥሪ 2018 ዓመተ ምህረት ንወከልቲ ህዝቢ ንእዋናዊ ኩነታት ኣመልኪቶም ኣብ ዝሃብዎ መብርሂ ነቲ ኣብ ዝሓለፉ ዓመታት ፈለማ ሰራዊት መንግስቲ ኤርትራ ኣብ ኩናት ትግራይ ኣይተሳተፈን ካልእዋን ኣብ ትግራይ ምእታው ብዘይ ሰኸፈት ድሕሪ ምእማን ሳለኦም ተዓዊትና ብምባል ንዝፈጸሞ ጨፍጫፍን ዕንወትን ካብ ላዕሊ ስጋብ ታሕተዋይ ሓላፍነት ብርኪ ዝርከቡ ሰበስልጣኖም ኣስዒቦም ከመጉስዎም ተራእዮም እዮም ኣብዚ ናይ ሎሚ ቅነ መደረኦም ግን ክንዲ ህዝቢ ትግራይ ምሕላቆም መበገስ ባእሶም ምዃኑ ክዛረቡ ተሰሚዖም ጸቡ የተጀመረው ብዙዎች እንደሚያስቡት የቀይ ባህር ጉዳይ ሲመጣ አይደለም በትግራይ ውጊያ ሲጀመር የመጀመሪያው ዙር ውጊያ ሽሬ ካስለቀቅን በኋላ የኤርትራ ጦር ከኋላ ተከትሎ ሽሬ ገብቶ የአንዳንድ ሰዎችን ግለሰቦች ቤት ማፍረስ ፎቅ ማፍረስ ሲጀምር ጸብ ተጀምሯል አልተናገርንም እንጂ አክሱም ወጣቶች ሲገደሉ አድዋ ሲዘረፍ አዲግራት ሲዘረፍ በርካታ ኢንቮይ ወደ ኤርትራ ልክ ያለው የላኳቸው ሰዎች ገሚሱ አሁን ከኛ ጋር የሉ ለምሳሌ ክቡር አቶ ገዱ ያኔ የውጭ ጉዳይ ሚኒስትር ነበሩ ካንዴም ሁለቴ ኤርትራ ልክያቸዋለሁ የላኳቸው የትግራይን ህዝቤን አታገሱ አቅሉ ህሊና አላቸው ዛሬ ቢደብቁ በታሪክ ውስጥ ይወጣል ለምን ጉዳይ ነው እንደተነጋገሩ እሳቸውም ያውቃሉ ሻዕቢያም ያውቃል እኛም እናውቃለን ብድሕርዚ ኤርትራ በሚኒስትር ሓበሬታኣ የማነ ገብረ መስቀል አቢላ ገብረ መልስ ሂባ ብድሕርዚ ኤርትራ በሚኒስትር ወሃቦ ቃላ የማነ ገብረ መስቀል አቢላ ገብረ መልስ ሂባ እቶም ወሃቦ ቃል ኣብ መርበብ ሓበሬታ ኤክስ ኣብ ዘስፈርዎ ጽሑፍ ከምዚሎም ምልክት ሕሶትን ምትላላትን ዝኾነ ፓርቲ ፒፒ ዘወሓዱ ሕሱር ሕሶት ዝመሰረቱ ብድፍረት ዝተነድቀ ሉዓላውነት ባሕሪ ብዝብል ንዝጀመሮ ትልሚ ኩናት ንምቕናይ ምኽንያታዊ ንኽበሃል ዝፈተነሉ ሜላ እዩ ነይሩ እቲ መራሕ ፒፒ ኣብ ልዕሊ ኤርትራ ከልዕሎ ዝደሊ ዘሎ ዘይሕጋዊ ትልሚ ኩናት ንምብርህራህ ኣብ ዝተሳተፈሉ እዋን ምስ ጎላን ሃይትስ ብምምሳል ድሌቱ ኸንቢቱ ይብል ከምኡውን ብዛዕባ ሰራዊት ኤርትራ ኣብ ኩናት ትግራይ ንዝነበሮ ተሳትፎ ጨፍጫፍ ኣመልኪቶም ዝሃብዎ ርእይቶ ድማ ከምቲ ዝዝከር መራሒ ፒፒ ኾነ ካልኦት ወተሃደራውያን መራሕቶም ንነዊሕ እዋን ንተግባር ሰራዊት ኤርትራ ብምንኣድ ኣብ እዋን ኩናት ኮነ ብድሕሪኡ ልዑል ምስጋና ሽልማት ሜዳልያ ኸንጎድጉድሉ ተራእዮም እዮም እዚ መቐጸልታ ናይ ትጽዩፍ ባህሪኦም ዝኾነ ምትላልን ክፈጥርዎ ዝህንጠው ዘለው ጎነፅን እዩ ኢሎም ከምኡውን ገዱ አንዳርጋቸውን ደመቀ መኮንንን ዝርከብዎም ብርክት ዝበሉ ናይቲ እዋን ሹመኛታት ህዝበይ ኣይተበሳብሱ ክብሉ ያኢ ሰዲደዮ ንዝበልዎውን ገዱ አንዳርጋቸውን ማዕተብ ስለ ዘለዎም ይኹን ወይውን ካብቲ ደም ንጹህ እየ ክብሉ ኢዶም ዝተሓጸብሉ መልሲ ዝተባህለ ብ27 ጥሪ 2018 ከም ዝተጻሕፈ ኣብ ዝሕብር በዓል 3 ገጽ ጽሑፎም ዘረባ እቶም ቀዳማይ ሚኒስትር ፈጺሙ ሓሶት ምዃኑ ኣመልኪቶም
ንሶም ኣብቲ እዋን ሚኒስትር ጉዳያት ወፃኢ ከም ዘይነበሩን ከምቲ ንሶም ዝበልዎ ህዝቢ ትግራይ ይወርዶ ዝነበረ መከራ ኣተሓሳሲብዎም ዘይኮነስ ሰብኣዊ መሰላት ትጥሕሱለኹም ዝብል ይውሕዝን ዝነበረ ጸቕጢ ተሓታቲ ንኸይኾኑ ዘሓብኡሉ ኣገባብ ንኽመኽሩ ዘተሓሳስብ እዩ ነይሩ ክብሉ እቲ ዝተላእኽሉ 3 ነጥብታት ተንቲኖም ኣብቲ እዋን ይብሉ ደጓ እንዳርጋቸው ኣብ መፈለምታ ወርሒ ጥሪ 2013 ንሓደ በዓል ስልጣን ቤት ጽሕፈት ጉዳያት ወፃኢ ሒዘ ናብ ኣስመራ ኣብ ዝኸድ ኩሉ እዋን ቀዳማይ ኣብ ልዕሊ ወያነ ንዝረኸብናዮ ሓበራዊ ዓወት እንኳዕ ደስ በለካ ካልኣይ ናብ ኤርትራ ሃዲሙ ዝኣተወ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ተዳልዩ ናብ ኩናት ንኽኣቱ ንዝገበርኩምሉ ሓገዝ ምስጋና ይብጻሕኩም ሳልሳይ ድማ ገለ ደገፍቲ ወያነን ርክብ ኢትዮጵያን ኤርትራን ዘይሐጎስቶም ሓይልታትን ብጥሕሰት ሰብኣዊ መሰል ኣቢሎም ጣጣ ኸየምጽኡልና ሓባራዊ ጥንቃቐ ክንገብር ይግባእ ዝብላ 3 ነጥብታት ዝሓዛ መልእኽቲ ይሒዘ ኸይደ ይብሉ እዚ ቀልቢ ቃል ዝተወስደ ኣይኮነን የትግራይን ህዝቤን ኣታገሳቅሉ ግዘ ጥዑም ብዙሕ የርኢ ብዝኾነ እቲ ካፕትን ዝተኣኻኸበ መደረ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ንኣባላት ተወከልቲ ህዝቢ ነቲ ኣብቲ ሰሙን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ሓያሉ ሻቕሎት ዝፈጠረ ምቁራጽ መጓዓዝያ መገዲ ኣየር ኢትዮጵያ ብወገን ምዕራብ ትግራይ ዝተላዕለ ኩናት ጥረ ገንዘብ ዝባሓተን ባንክታት ትግራይን ደብዳብ ሰብ ኣልቦ ነፈርትን ከልዓሉ ሰዓቶም ወዲኦም ናይሎም መደብና ኣብዛዚምና ኣብ ዝቕፅል ሰሙን ስጋብ ንራኸብ ድሓንከኒዩ